But if once the climate is not preserved, then how can one survive? Together, this is so much more than changes and do. And we say no, no, no more wasting time. And we say no, no, no more wasting time. Balochistan کے شہر تربت میں نرسنگ کالج میں موسمیاتی تبدیلیوں سے لوکل کمیونٹی کو تحفظ اور آگاہی دینے کے حوالے سے سیمینار کا انعقاد کیا گیا۔ یہ سیمینار پاکستان اور امریکہ المنائی نیٹ ورک گوادر چیپٹر کی جانب سے منعقد کیا گیا تھا، جس میں سیمینار کے مہمان خاص ایڈیشنل ڈپٹی کمشنر کیچ خلیل مراد، PUAN کے گوادر چیپٹر کے صدر ڈاکٹر عدنان بلوچ، سابق سفیر محمد ندیم، ڈسٹرکٹ فاریسٹ آفیسر نصرت اللہ بلوچ، ایکسچینج سفیر، ایکسچینج ایمبیسیڈر ندیم، یوتھ المنائی گروپ کے ڈائریکٹر پروین نور، المنائی گروپ کے مہناز سراج بلوچ اور نرسنگ کالج کے طالبات نے موسمی تبدیلی اور اس کے اثرات پر تقاریر کی۔ پینل ڈسکشن اور گانا اور سیمینار کے نصرت بلوچ اور ڈاکٹر عدنان بلوچ نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ ادا پرنسپل میڈم مہرالنساء ءَ مطلب مئے ہوسٹ بوتا ہے پروگرام ءَ، اور ادا مئے مہمان خاص ADC صاحب بوتا، اور مئے وائلڈ لائف اینڈ فاریسٹ ڈپارٹمنٹ ءَ چی مئے DFO نصرت صاحب بوتا، اور اشانا مئے اسٹوڈنٹانا بھی باز دلبڈی داتا، اور ہمے پروگرام ءِ توکا مراگش ءِ توکا بھی بہر زرتگ گوں۔ اور ادا اسٹوڈنٹس آنا پریزنٹیشن داتا، پینل ڈسکشن بوتا کلائمیٹ چینج ءِ سرا کہ ما چونیا اے کلائمیٹ چینج ءَ را، اے آؤکی موسمی تبدیلی ءَ، اے بلائیں گرمی پیداکیں، اے انوائرمنٹل چینج ءِ ہرچی کہ ایفیکٹس ہستاں، ہزارڈز ہستاں، اشاں چے وڑ ما کوپ کناں۔ انچو کہ ما معلوم انت تربت دنیا ءِ توکا چارمی نمبر ءَ گرمتریں شہر ایں۔ تو لہذا اے مین وجہ ایشی کلائمیٹ چینج ایں۔ تو کلائمیٹ چینج ءِ کنٹرول کنگ ءِ واسطہ مارا گیش ءَ چہ گیش درچک کشگی ایں۔ ہمینچو گیشتر ما درچک کشاں، ہمینچو کلائمیٹ چینج کنٹرول بیت ایں۔ تو لہذا مارا اے بابت ءَ وتی لائف اسٹائل چینج کنگی ایں۔ وتی لائف اسٹائل چینج کناں، گیش ءَ چہ گیش درچک کشاں، تو انشاءاللہ اے کنٹرول بیت۔ بچا انوگیں وقتا کہ ما گندگا یاں، ما مرچی کلائمیٹ چینج ءِ سرا اے پروجیکٹ ایر کتا، کنٹری پروجیکٹ اے، سکیں مزنیں پروجیکٹ اے۔ ما ہمے حساب ءَ ایر کتا کہ ما کلائمیٹ ءَ کنسیڈر بکناں، ما ویدر چینجز ءَ کنسیڈر بکناں کہ اے چی مطابق ءَ چینج بیگا یاں۔ مرچی پریزنٹیشنز بوتگیں، اسپیچز بوتگاں، آئین توکا اسٹوڈنٹس آں وتی پوائنٹ آف ویو شیئر کتاں کہ کلائمیٹ چینج ءِ وجہ چی مئے واسطہ چی چی نقصانات پیدا کاں۔ مئے انوائرمنٹل فیکٹرز ہستاں، باز ڈسٹرب بیگا یاں اور ہیومن ڈیزیزز پیدا کاں ہمے کلائمیٹ چینج ءِ وجہ چی۔ سیمینار کے اسٹیج سیکرٹری کے فرائض یوتھ المنائی گروپ کے ڈائریکٹر پروین نور اور المنائی گروپ کے مہناز سراج نے سر انجام دیے۔